وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب۔ و آئی ءِ لوگ ءِ بانک اشتوک ات، گڑا کندتے۔ گڑا ما آئی ءَ ابراہیم ءِ لوگ ءِ بانک ءَ اسحاق ءِ مژدہ دات و آئی ءِ پشت ءَ یعقوب ءِ۔ ابراہیم علیہ السلام ءِ لوگی ءِ کندگ ءِ سبب چی ات؟ لہتے گوشیت کہ وہدے ملائکت ءَ چہ ورگ ءَ دست کشت، گڑا آ حیران بیت۔ کندگ ءَ لگت کہ اے عجیبیں مہمان ات کہ آئی ءَ پہ اشاں چشیں وڑے ءَ مہمانی کتگ و اے مئے دعوت ءَ قبول کنگ ءَ نہ انت، پمیشا چہ حیرانی ءَ کندگ ءَ لگت۔ و لہتے گوشیت کہ آئی ءِ کندگ ءِ سبب ہمش ات، وہدے کہ ملائکتاں گوشت کہ اے ابراہیم علیہ السلام مترس، گڑا چہ آئی ءِ دل ءَ ترس در اتک و آ گل بیت۔ چہ آئی ءِ گل بیگ ءَ آئی ءِ لوگی ہم گل بیت و کندگ ءَ لگت۔ اے توجیہ امام فخر الدین رازی ءَ گچین کتگ۔ و فراء ءَ اے توجیہ داتگ کہ وہدے ملائکت ءَ سارہ علیہ السلام ءَ چک ءِ مژدہ دات، بشارت دات، گڑا آ گل بیت و کندگ ءَ لگت۔ اے توجیہ ظاہر ءَ قرآن ءِ خلاف گندگ ءَ کیت، پدا ہم اے معقول انت۔ واللہ اعلم بالصواب۔